سبسکرائب کائنی کیتا، مارو جلدی جلدی سبسکرائب، کیونکہ آوݨ والا ولاگ تہاݙے تک جلدی پہنچے۔ لو you ہو ڳیا۔ گݙی ریورس کرݨ ݙے تھوڑی نال فلٹر تے، کیونکہ پاݨی ول تازہ بوتل بھر کے تے ول اساں۔ سائیں، اے ہݨے تھی ویسی، چلو، چا کولر۔ بوتل لا۔ اساں بھریندے پئے ہیں پاݨی، اے ݙیکھو سارا نظام سدھا تھی ڳیا سارا۔ چیک کرو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ہݨ اساں ایکوں گھالوں چا تھوڑا جیہا پہلے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ݙیکھو مجھے پاݨی صبح صبح بھریندا پئے۔ چیک کرو، پاݨی the pressure check کرو، بڑا اچھا پریشر ہے۔ جیویں چیک تھیندے نا، کھول، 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 منٹ لا جی، منٹ لا۔ بڑی دیر کر ݙتی۔ تہاکوں ݙسینے آں پاݨی بھر کے ول تہاݙے نال رابطہ کریندے، کیونکہ ہݨ ہتھ تھیندے پئن تنے، موبائل خراب تھیندے۔ پئے پاݨی بھرݨ، مرشد ساݙے نال ہے۔ ہاں، اوئے کݙے ویندا پئے؟ پاݨی بھرݨ۔ کتھوں؟ اتھوں کار تے۔ اچھا۔ جوان پاݨی بھرݨ ویندا پئے کار دے اُتے، چیک کرو، ٻال the level check کرو۔ تے میں آکھیا جتھوں اساں پاݨی بھرینے ہیں، او وی تہاکوں جاہ ݙکھاؤں چا، اے چیک کرو۔ تے بلاول ہاؤس کراس کر کے الٹے ہتھ تے نا فلٹر پلانٹ لڳا ہویا ہے گھر دے وچ، بڑا اچھا پاݨی ہے، ٹیسٹ پاݨی ہے، مٹھا پاݨی ہے، پتہ نہیں کیا چیز ہے، کوئی کھنڈ پیندن، پتہ نہیں کیا پیندن۔ ایں وجہ توں اساں اتھوں پاݨی بھرینے ہیں۔ تے اڄ ول تہاکوں پاݨی بھردا وی ݙکھینے ہیں، کتھوں اساں پاݨی بھرینے ہیں تے کیا کرینے ہیں۔ ݙیکھو اساں ہݨ پہنچݨ والے ہیں، بالکل قریب ہیں، بلاول ہاؤس کراس کر ݙتے سے۔ اساں پہنچ آئے ہیں پاݨی والے فلٹر دے اُتے۔ مطلب فلٹر کیا آکھا ونڄے، میں ہک ٹوٹی لڳی ہوئی ہے بڑا، اے ٹوٹی ہے جتھوں اساں پاݨی بھرنا ہے۔ اے آئے۔ لاؤ ساجی، لاؤ، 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 تہاݙا کم مک ڳیا ہݨ۔ فائنلی ویور، اساں پاݨی بھر چکے ہیں۔ پاݨی بھر کے اساں اے گاݙی دا کریندے پئے ہیں you turn, کیونکہ اتھاں جگہ ہے تھوڑی موڑݨ دی، ایندی وجہ توں you turn کریندے پئے ہیں۔ You turn کر کے انشاءاللہ ول ڄلدے پئے ہیں گھر۔ ہݨ پاݨی کیتے تھے بھر، ݙیکھو عوام کتنی کٹھی تھئی کھڑی ہے اتھاں، چیک کریسو۔ تے اساں وی ایں وجہ توں پاݨی بھر کے روانہ تھئے ونڄے گھر والے پاسے۔ بہرحال اتنا سفر کائنی، 2 توں 3 منٹ دے، گݙی تے 2 منٹ، 3 منٹ دا۔ چیک کریسو، صبح صبح the time ہے، بلاول ہاؤس دے نال رش چیک کریسو۔ ݙیکھو صبح صبح عوام سکول ٹائم تھیندا پئے نا، 7:30 تھی ڳن۔ تے اساں وی اے حالی نکلݨا ہے روزی دے اُتے، کیونکہ ول پاݨی دے بغیر وی تے سارا ݙینہہ ٻالاں دا گزارا کائنی۔ اے چیک کرو بلاول ہاؤس، بلاول ہاؤس کوں اساں ٹرن کر ݙتے، ہݨ اساں مڑدے پئے ہیں اپݨی ڳلی دے وچ۔ چیک کرو، ہاں اے ٹیڈا، پاݨی بھر گھدے ای؟ ہاں۔ چوکھی دیر صحیح ہے؟ کوئی دیر کائنی تھئی، ہݨے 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 بھر گھدا تے گھر والی ڳلی آ ڳئی ہݨ۔ ڳلی آ ڳئی ہے؟ ہاں۔ اڳے جوان پیدل پاݨی بھر ویندا ہئی، تھک پوندا میں۔ ہاں۔ ول ہݨ تاں ول یار واسطے گݙی آئی ہے، ہیں؟ ہاں۔ اچھا۔ اڳے سائیں اے اتھوں اے ٹوٹی میں تہاکوں اے وی ݙکھینا جتھوں اے پاݨی بھر ویندا ہئی۔ اے چیک کرو۔ اے ٹوٹی اڳے توں پاݨی بھر ویندا ہئی۔ ساݙے گھر دا رستہ قریب وی ہے۔ ویسے ٻال تھک ویندا ہئی۔ او آہدا نہیں بیٹا تھک ویندا میں فل۔ ہاں۔ اچھا، 5 لیٹر دی کین چیندا ہئی، تھک ویندا ہئی۔ اونویں ایاں ڳالھیں سݨو تے ݙکھا ہے۔ اونویں ایاں بات چیت سݨو تے بڑا لیول the ٻولیندے۔ تے بہرحال گھر دے وچ اتنا شور پیندے، کہیں دے جاں شور والا بندہ ہی کوئی کائنا ہووے۔ بہرحال یار نہ تھکیا۔ صحیح وی واقعہ کڈھ گھنے والی تو تھک پونا ہے، مرضی ہے تیری۔ مرشد ہݨ اساں اپݨے ویور گھر پہنچدے پئے ہیں، گھروں والی ڳلی اساں مڑدے پئے ہیں ٻاہر اندر، کیونکہ اساں اپݨی لوکیشن تے پہنچ آئے ہیں، جتھاں ساݙا گھر ہے، چیک کرے تو او سامݨے والا ساݙا گھر ہی وے۔ او دریخت دے نال، درخت دے نال چھوٹا ساݙا جی ماڑے جیہاں گھر ہے، چھوٹا جیہاں گھر ہے۔ اے ݙیکھو، اے سامݨے والا ساݙا گھر ہے، اے پہلا پہلا۔ چل مرشد لاؤ۔ ہاں، ہݨ لہو، انہاں کوں اللہ حافظ کریندے پئے ہیں۔ جائیں ساݙے چینل کوں